ما انت بهال نسقاي تفلت عندها شو ما يتنقرنا عندها قول من تبهال سمعني اندو انا كنت نبرا زلخو كو اوروباي يروب كو كاب تشاف كو انا كو من نجيروكا من نجيروكا نعم من نجيروكا من نجيروكا ازي مرمرة نواي نعاي مرمرة من نجيروكا كم تدفرسي تتدفر دي انا جيراتكاس صنح مو قالي غزا نا واي قد فناندو زي تنقل نفلتينا بوليتيكا نفلتينا صنح يا حتى كالخو بعل خاد حبري تاريخي كايو انت تدفر دي دويلا تدفير إلاتكا حوادي نجيركا ابادي نجيركا من تبهال من تبهال من يبهال شو ميبلن ندين شو ميبلن شو ما من تايل انا خلي لا ابدي ميديا دوت الكا ما تزارب ميديا انك تزارب زلخه ميديا انك تزارب زلخه يزارب له حنت نغرك انتو تقدم هجرت نعم دو هجرت تግራይ مسرع نايزيوم بولو تكنا بولو تكنيتا تايكون اغام يلن بدوفو شغر يولن تتدفرا ማለት ተደፈራ ውሽጥ ለአከለይ አነ ናፍቱዝ ሙልኮታ አካል ከጽሕድ ካው نكك والد صفوف نكك حنت جيجي اميديا كان يزدفرت بالتي كما نغرني هدا نغرني اي اكون قنا لك كله تدفكاو او نيكا تديف كيف انا حمو حنت جيجي تدفرا مدغرو نعو وين عاي سددلي كاو خمزي الله ترديكم مس شعبيه صمدو سلام نابلنا دحر داكم عين السرح انت هاليو حنت جيجي مجمره حنت جيجي ما انا حما ناوانا سددلنا خالي زربا يدل اوكي تزارباش حما اتوا ولا انا وردي لا ما حركه انا حيكون انا حيتورد ما يتورد حنت جيجي انا نابيك تورد يتورد حنت جيجي يتورد انا منالوات افتت بلو زلخه بوتا سلا زلخو شي حنت جيجي مو يتورد لقرمكم انا حنت جيجي بيانش الله يورد عشحوي عاش حتتو ابتبوتو يغازل لك اشعاركي حتتو هو تاكي حنت جيجي هو انا وصل زخونك حنت جيجي اشو ابتبوتا يزلو ترديكا حنت جيجي انا حاجه يثيدي زاوري حنت جيجي كلاتنا مش نقبر 100 قبر حنت جيجي شعبيا مش شعبيا صمدو خاب زجمر حنت نجر طرح يا تفطير او تግራይ اب زلامبسا حدا بعل حدار قلعت قتيل እዩ እሷም ብሽምግልና ተወዲያ እያ ነዊሕ ግዜ ገይሩ ማለት እዩ ነዊሕ ግዜ ተዘይ ኮይኑ ብሽምግልና በካ ነገራስ ግልጽ ሪና የና በቃ ከባወጣ ሰብዛ መስመር እዚያ እስከምዚያ ተፈጢራ ዝብል ታሊስ ይምጻእ አነ ተጨባጭ የል ነገረካ ዘለኹ ሲልካ ነበረ ይኮነን ጸለመ ለኮ እዩ አው ከምዝ ክንድዝ ዝኾን ሰብ ወሲዶም ክንድዝ ዝኾን ወሲዶም ቀደም ከም ዝወስዱን ነበሩ ይፈልጥ ያነ ዝርዝራት አሎ እስካ ሕዚ መልሶ ይዘራረቡ እኮ የምኩ ከምዚኦም ዝበሉ ሰባትስ ጠፍኡለው አለው ዶ ተባሂሉ ሲሕተት ለው እዩ ካብዚ አውጣ ግን ኣብዚ ጓልተ ከምዚ ተደፊራ ሙሃቢ ሻዕብያ ግደፉ ባ ዘይመስል ነገር ካባና ንላዕልዮም ጽምዶ ዝደልይዎ ባይዞይ نحن ኣብዚ ኮይና ከም ዝዛረቦ ነገር አይኮን ካባና ንላዕልስ እሳቶም እዮም ልሕለቁሉ ዝኾነ ነገር ጥፋት ከየጥፉ እዮም ዝጥንቀቁ ተረዲካዱ ካላይ ካስከሙና ገበርካ ጽምዶ ዝባል ነገር የለን ምናልባት ኣብ ከምዚ አቦታ ከምዚ አላ ተይልንስ ቢያንስ ጽባህ ይምጻ ስልኪ ይሐዝ አፍታ ቦታ خدلو حقነት ሃሊዎ የልብለካ ዘሎ حقነት ሃሊዎ ስልኪ يحز ولا بواتساب يدول له يفتا غزا خدو كبلل ابدس زبلو غزا يزبلك زلو ادي روب تخوينس ابدس زبلو غزا مخنياتو غاطام خوينس سبع اسلا زخونكو مالتي حتى اندحر هاليو انا تديف كينغ حنت جدي حتى اندحر هاليو بقليلو او كمزي ابو تحتو لاتن اندحر يلوس نافتا غزا خدلو تچباጭ مالتي تدليكم ناي جروب واتساب كفتو تكيناسو نعيوناتوني أفتا بوتا خوينا خدوللكم عاتا تزغللت مفتاحي ناي صمدو حسوتي نحن ركاشو تم ناي صمدو أبارات بخلتي شنقسي هالو أبيلو نعيك نقرك حج نقرني حج دوي لك حتى يبلك له إكله قال إكله أبزي بوتا تدفي رأيها كان نقرنا عنده كنك على سمنتان
ولا بدك تزارب انتحر دبير وشي بواتساب موينجرا نفتا غزا دو كبل يبلك الله اكو حقنا تنحر هالياتش بتاع مقلال يا زياكو مجمريا نمنتاي كامريتنا زي وصيني يرو تحطو قنع حتى ينسو صنحيلكا سدفر الله لكي حاول مخرا انا حزما ام بلاك حنت حتى رخوني حاتنا اتا حتو بتخكل تمولس ليو حزدو عقرقر ولغونه بك اي ترد يكون يخل انا تردني كين اتي تي دي اف كينج تزارو اخليو انا ابز متك زارب ايدلي خونا يخلينا حزبي حلافنت نني ስለዚህ ቡሽቲ ካረደካ ይውልጎኖ እኹል መልስ ኮይ በቃ ዝብቁዕ መልስ እዩ ድኖ ፀጎ ሰብ የለይካ ካረደካ ቡሽቲ አነ ድስለ ለአቢሮ ብድኑስ ፀገማት ድክዛረብ ድትሙሉ ህዝብ ድጎዳ አይነት ዘረባ ክዛረብ ስለ ድኽእል አይ ዛረቢ ቡሽቲ ግን ካዕለከ ሁሉ ነገር ደለኻ ይክዛረበካ ይዘኻይሉሎ ትወዱ በቃ እዚ ክዕፀድግቦ አሽለ ለኻ ላይ መጹ አነስ አፍት መሬት የድንኹ ብሎ በቃ ካውድ ዓቢ ምስክርነት የለ አመሬት ነኹ ደሓዎም እቲ ودي رب خوين بسمع على خمسة عن سمعت دنو بوش تكرر دو يخل يوم كاوجو يخل يوم كاود حالة فجن أب حنت حتى راح تخرج قبرنا نحر همز جزينا كادين قتلي بالتكيوا السخالة تزارو خيم خلطات بقارة ولا في البلاد ليه لذي قات أمي أنا بقول لي أنا حنقرأ وردي أنا أسرح نيتي هاجرت قريش أنت جزء تبينا أنا أسرح لأني لغنا بوزاين يهونا لا يمسلكم تجار حتى بلا كم تعنتو لو بعقايو زي تردك حساوت هاللي وكل نجار سي وش تمسك تعدل خلاص جميع ولدي أو زي سي قديتها لغنا نجار مشتر نوصي يوم زدولينا للو صلاتنا بحيل أو ينا يومسي ببوليتيكا أو يخوض أنا يمسعر للو ترديكم حدا نجار كم تجار ما لتقولون بحيل أو ينا جرش ما لتقول أي تقعنا يوم نجاركم أنا قلت تقول لك شعبية لا مالتيو عمر حالفو هزبي تشوف اللي تخوينو كاب بلصقنا فلي رئي هزله عمدته هاي الدعاري عندي جن تشوف اللي تخوين فلي رئي هزله نقول يا اخو واقو يبلا كالو يوتكس قاعد حلف لمن هزبي ازي تصصي حبري تحسكم مس مسرجو تدفير على تدفير لا بوشتي خمتا تهلنا خمتا غار حدنتنا كيطف بوشتي نعلل بوشتي صقمنا نفتح يدل سوشيال ميديا وصي خاص للتناغر خا صلاقي فوسدو الاينا ايو حما نجر صرحنا نمبر سوشيال ميديا سلتناغرنا مفتح المص يخونه مفتح المص ግን ውሽጥና هم ውሽጥና አካል ተረኺና ስራሕቲ ብደገለ ለኹም ለ ምሳና ተረዳዲኹም ተሰሪሕና አይ ማዕርግ ለሎ እንበር ኣብ ሶሻል ሚዲያ ስለተናገርና ምንም መፍትሕ ዝመጽ አይመስልን يعني ሃምቦ ግን ማለት ካውለ ጸላትና ሲ ቦታ ይንሃብ ለሆነ ይኹን ምሽጥር ለሆነ ይኹን ነገር ሲ همዚ አይገብረተ ተባይላ እንኳን ሲ ካብ ይምጽ ኸያ ንበል በቃ መስረጃ ኔካዲ ሃምጽለይ بعلت غني مع الساعات زي أنا فحيت يولي كائن آخر بوليتيكا مهان ما فرطوا بقى عرسي برسنا خن باتات اللي جورنا للو تقرنيا تناقرت خوينو مسينا أوي تقرنيا تناقرت ناقر قلنا إحنا انتهينا خن قدام لنا مسرج جامس أنا كاويم تخيز قداي زي من خ نيرو مسمن خ زي كلنا لهم تجارو تديف لا تسلم بزحيو تقرأي لا تسلم بزحيو لذي صمدو تفطير لله خصلما خبتاتن صعد بزحيو نحنا كنتا كنغنينا بوشتنا ارس برسنا هرادانينا تسمارينا كنخلنا حدا عينت علامه حيزنا نخلنا يلل هم بوشتي انا وزي مصي سلا صمدهم زيو سلا كلهم زيو هم زيو سلا لول انا من مفتح مصي نترفع عوتا ناي تيك توك ناي فيسبوك بوشتي تتكراددي بوشتي تفتح كن زي نعي عوي جامين حزبي فتح مالتي نا أنا سرح سلالن هوسي لك عبيد تجار هم تجار حدا نخون على ما حدا يخون عودنا كرايو تقرأ سعر متشهم هاي أكلها أقرأ تقرأي أو أكلها زي أخذ طاري عند حردليو زي أخذ طاري إسرائيل اللي عند حردليو أم باك ما شو أم بلاك حنت جزء شو حنت جزء أكون أي مثل اللي تهليو ريدو تدي اف كينج الحين بقى غسل مثل اللي تهليو حقنا تندحر هليو وأمين الله تخوين حزب بتعم خبيد درك الله في بوتا بتعم مثل نجر له كبيد نجر يدله تحوره تسب زي أقل بقال أو كبيد كنتات كم ذله خزارة يدلي من الوقت حجز الصباح سبلو نجر تزف الطرط بقى إلى إذا من تزي كوين جن كم زي أزولت نجر سلزي الله بيانش كرجع دليو نجر نحر هليو أم بلاك أبدس زبلو ساعات بدس زبلو من قدي
ኣረጋጊፁ ነገር ግን ናብዚ ኣመፂ ኻስ ታዘረጋገፃ ነገር ዝዛረብቲ ኮይኑ ቃል ዝኣትቲ ኮይኑ ኣነ ፅባሕ ከይደ ክድውለሉ ይኽእል እየ ባኾይደ እዚኣስ ተጨባጭ እየ ልነግረኩም ዘለኹ ሲልካ ንግዜ ንመሕለፊ ንሚድያ ዘይኮነስ ምክንያቱ ሓሶት ስለ ዝኾነ እዩ ኣብ ምድሪ ዘየለ ነገር እዩ ኣይኮነን ሓወኒ ኣነ ሚድያ እዚ ዓመት ኩሉ ክንቅመጠሉ እዚ ሚድያ ልዕሊኻ ዛ ሚድያ እኔ በቃ ቀሊል እኮ እዩ ሓንቲ ክዛረበካ ሓንቲ መዓልቲ ግን ኣጀንዳ ግን ህዝቢ ኢሮብ ከምዚ ይኸውነሎ ኢልና ተዛሪብና እውን ኣይንፈልጥን ትግራዋይ ንትግራይ ጥራይ ንሓስብ ሰባት ኢና ብላክ ሓንቲ መዓልቲ ብጌጋ ብላክ ፅናሓማ በጃኻ ግደፍ በጃኻ ሲካ እዚ ካልእ ትዛረብ እንታይ እዩ ሃገረ ትግራይ ከምዚ ዓይነት ስራ ማይ ትዛረብ ከምኡ ተኮይኑ ዳ ፅናሕማ ከምኡ እንዳሓማ ትግራይ ኢና ንሕልለና ኣይኮነስ ንመንዳት شوي بحساب دحشي بحساب مردا ملوك هاجر تقدر حنت استعد لهاون ما نكر ده هذا انت بعد لاونا قدر محمد هذا زي بما هاون هذا زي نغركم ما صنح ما نغركم هذا زي ما هذا صمدو كنبل كلنا خاب صليت نوصامو استتغبره بحق اورد نبل خاب صليت نوصا بحافشافتي صمدو زبلسي زين امنالو انت خوينات صليت انت ابرسنا انت هاليو ترديكا زخالكا خيلكا زغدفكا زخونه غديفكا وشتخاون ترديكا نزخونه حزبين ختغودي وشتخا نصا غيركا اخا تقرب زخونه يكون ترديكا ازي خعاب زرربالو تابوتات ولا زلخن زبوتاتات لن زلخاسي انا نو عليسي دويله بقى بدم مستم خالص زغبوم سبات نادولك زحت السبيه كويلكالو حتى ناتيون سلازي امي طلاو قاللو بقى عاوزين ود كاو خمز لك زي كينج تي دي اف زولوي موك تكي زولوي قال اتي خمزي دفرالوا خمزي يلو زبحال زلو ترديكا ملالبات صحافه لي شي تم زرزر صحافه لي زي خا نافت زغبو ملالبات صيقاتون كله يخول يا مامونغو ترديكا نصومدو زي يوكل امونغو صيقاتون كله يخول يا زي انا قال كاتي كلم صيقكم لك خلو كم زي اب وردا عدوا زغبر زلو وي اخصم زغبر زلو وي دمو ابشره زغبر زخونه يكون صيق سب وانجل سرح سب كوم عينت صيق كله يخول يا مونغو ترديها سلازي زيتات جن بدن بتهبنمو ወይ ደሞ ንደስ በለካትዎ እኛካ አሽፍት መሬት ዘሎ ወላ ዞም ቲዲኤፍ ዘልካም አመሬት ዘሎ ነዚኦም ደትህብ ተረዲካ ነዚኦም ሳብካ ብድሕሪኡ ይመጽእ መፍትሒ እዚ ቦታ ዝበልካዮ ዘሎ ግን ንሱ አሚጠሎ ኣብ ሓሳብካ ጽባሕ ንጎን ዘራወሉ ኣነ ተገቲረ ይዛረበለኹ ሕሞራ ይመለስ ክብል ከለኹ ኩሉ ቦታታት ይመለስ ናመረቦት ይመለስ በቃ ስለዚህ በዚህ ጽምዶ ሰላም ናልካ ግን ካሊ እዚኣ ዘትዘመልኩ ሱማ ከምዚኣ ትበሃል ነገር የለን ኣብ ዝረብት ግበ ስለዚህ ሓደ ግዜ ክንዛረብ ከለና ማለት ካፍቲ ጽልኢት ወፂናውን ማለት ንኣምት صباح ንጎ ከምዚ ይኾን ርግፀኛ ኣየ ከምዚ ክፍጠሪ صباح ንጎ ከምዚ አይን ጠንቆል በቃ አይን ጠንቆል መረበትና ንሕና ሰራዊትና ሓይልና ሰራዊትና እንተ ኮይንማ በቃ ኣብ ናትና ሓይልና ኣምን እንተ ኮይና ኣምናትን ሓይል ንእመን ኣነ መረበተይ ትግራዋዩ ኣነ መረበተይ ሰራዊተዩ ኣነ መረበተይ ህዝብ ትግራይ ለንተይለ ኣብዚኣ ንሓዝ ኣነ ማንም ተደጊፈ ዝኸደ ይኮንኩን ወይ ብሻዕብያ ተደጊፈ ይኮንኩን ሻዕብያን ተደሊኒ እዝደልዮ ፋኖ ተደሊኒ እዝደልዮ ሱዳን ተደልያትኒ እዝደልያ በቃ ኣውዚስ ክንእመን ስለዚህ ኩሉ ነናይ ባዓል እንትነሎ ኩሉ ነናይ ባዓል ጥንቃቅ ኣለዎ ፈሪሕዮ ወይ ተቢለዮ ይኮንኩን ስለዚህ ደለየን ንክጥንቀቀን ኣለዎ ኣብ መንጎ ዘለው ጽዩቃት እንተሃልየሙ ንዕቶሙን ከጽርዮም ኣለዎ ዝኾነ ይኹን ናይ ጽምዳ ኣካል ይኹን ናይ ገለ ይኹን ኣብዚያን እንተ ንሕዝ ዝሓሸ እዩ ማለት ሚድያ ኣብዚ ክመጽእ ከላ 200 ግዛዓን ሰባት ኣለዎ እዚ ስለዚህ ኩሉ ጥዑይ ይኮነን ኣብዚ ታት ልክዕታ ብላክ ትዛረባ ዘለኻ ባንዳ ትዛረባ ዘረባ እዩ ንስኻ ይኮንካን ፈጠካ ኣይኮን ካን ግን ምናልባት ካፍልጦ ኣሎ ካብ ካልሎ ትዛረው ዘለኻ ናይ ካሊ ፖለቲካ ስለዚ ኸይድ ንእሽተይ ኣፍታ ሓቂ ዝብልናያ ብውሽጢ ተንውዳ ኣሞኒ ትመፍትሕ እንተሃልዩ መፍትሕ ንገበረሉ ዝጠመየ ማሕበረሰብ ተሃልዩውን ከምኡና ገበርና እንትን ንግበር ኢና ንብል ዘለና ወዲ ዓበይቲ ቴንኪዮ ቅኔለ ወዲ ቀጽለ ሃገረ ትግራይ ከማን ናትካ ዘራ ምዕገቢ ዘለዎ እዩ ንሰማዒውን ምዕገቢ ኣለዎ ናሓ ብላክ ሚትገበረለ ብላክ ሓዊ ሓንሻዕ ሚትገበረለ ፕሊስ ኮርድ ኮይነ ኣነሲ ብላክ ታይ ሎ ኺፍ መጽሎም ማንተ ንዒ ኣይተረደን ልዕሊ ብላክ ሕር ትግራዋይ ሰብ የለን ብላክ ሓወይና ልዕሊ ትግራይ ብላክሲ
حر تقراوي يلن لو من تاي ذلول ايتردن انا صمدن حزب تግራይ ከም ጠቀም ትግራዋይ ማንም ትግራዋይ ይፈልጥ እዩ 2013 ምስ ኤርትራ ጽምዶ ፈጢርና ትንኮን ነርና ዝኹሉ ህዝብ ይመሃለቀ ነይሩ ዝኹሉ ሽግር ካዕ መገጠመና ነይሩ ወይ ካዕ ምስፋን ጽምዶ ገርና ትንኮን ነርና ህዝብ ምሻዕብያ ጽምዶ ዘይገበርና ተትንሁሉ ዘይገበርና ኮይና ተትንሁሉ ቀደም ጠፊና ማለና ቀደም አብይ መሐመድ ዓርኹ ደኸብልወና ማለ ባይ يقرب ግዛሕ ይقرب ዋ ሓደ እዚ ናይ ጻድቃን አጀንዳ ብጣዕሚ እንዲሰርሕ ዘለ ብጣዕሚ ጎትጓዝ ዘካይደለ ብላክ ሓወይ ኣነስኸም ውሽጥ ክንዛራረና ጸገም ይወድን ብላክ ሓወይ እዩ ናይ ብራደር እዩ ሓደ ሓደ ዘሎ መውዚ ካዕነ ሓሳብ ስለ ዘልዓለ ከም ካልእ ገርኩም ኣይትሰሩ ኣነ እኮ ከም ሓሳብ የገልጽ እዚያ ጌጋ ተረዲኒ ብላክ ናይ ማኖ ኮይቶ ትሕዙና ስምዑኒ ኣነ ሕጂው ንባዕለይ ወኪ መንታይ ማኖ ሃትዘካ ናይ ሕጂውን ክብርህልኩም ኣነ ንትግራይ ዓደይ ሃገርያ በቃ ማንም ግዜ ዘይቀይረላ ማንም ግዜ ዘይልወጠላ ጽምዶ ኮይኑ እንትኮይኑ ካብታ መሬትና ንወፀልና በቃ ጽምዶ ብላክ ክምልሰልካ ካው ክምልሰልካ ሓንቻ ተዓገሰኒ ብላክ ሓይ ሚት ገረለ ሓንቻ ፕሊስ ኩድ ኣነ ፈልጥ ስለዝፈልጠካ ልዕላኻ ሕሩር ትግራዋይ ዘየለ ምዃን ስለዝፈልጥ እየ ትግራውነትካ ዘይትደራደር ሰቢኻ ትግራዋይ ዝብል ሽም ናይ ሰብ ተሪኢኻሲ ሰፖርት ትገብር ላዕል ታሕት ትብል ሰብ ምዃንካ ስለዝፈልጥ ከመር ቀደም ወይ ጸሪፈካ ማሃለኹ ወይ ካልእ ማሃለኹ እኮ ግን بزي فلات زغبر ነገር አለ ትክክለኛ ያኻ ናይ ኩላትና ሕቶ ይኮዚ ተቀዳማይ ዝሓተትካ ሕቶኮ 100% ይድጉ ፍቅለ ሰሚዕካ ያነው ናይ ኩላትና ሕቶ ይንሱ ግን ንህዝብ ትግራይ እንድሕራ ዝጠቅም ኮይኑ ጽምዶ ዋላ ምን ሸይጣን ይጸመድ ህዝብ ትግራይ ብቻ ካፍት ዘለዎ ሽግር የድሕና አብይ መሐመድ ኮ ሽማግሌ ይሰደልን ኤርትራ ዕራቁን ናበለ ሰምዑ ሲን እንበር ዋ كنا جزيش ما قل سريدة 4 جزي 5 جزي ما قل سريدة آوي و أمارات سينية هذي فريح خندي ألف حلونا لا خن دمون كان تحلالو خندي ألف حلونا ذا سلازي صمدنا عنا يتقمن نمبر عيقولنا مريتنا يملس دي يملسن حطنا كل حزب تقرايو مع ذيك ملسلنا بعلم اللو وتمتديفه لعل التديف نهز تقرا زور قاري يلن لعل التديف نهز تقرا الشجر يلن نسيت تصور ذلو بخمي من قد خدا نعمي ملكات ግን ንሕና መሬትና ንኽመልስልና ሰላም ንኽመጽእ ምስቶም ጸላእቲ አንጻራም ክንከደለና ስለዚህ ተቀዳማይ ሕቶ ዝሓተቶ ኦፍ ኮርስ ናይ ኩላትና ሕቶ ይተቀበልዎ ኣብቲ ናይ ድሕረዋይ ብስምዒት ዝተዛረበ ዘረባ ክኾን ይኽእል እዩ ኣብዚ ዘለኹም ኩሎም ቅሪ ኢልኩም ተሃለዉ ብላክ ማለት ማንም ትግራውነት ዘይዳራደር ሰብ እዩ ክትርድሉ ኣለኩም ኣብታ ስምዒት ኣትዩ ተዛሪቡ ክኾን ይኽእል እዩ afta daxrawayta malati marta qadamay tkhakkalanya xatayu ስለዚህ ተወራሉ አውሪኩም ሉ ኸዓ ተዲፉን መልስልዩ በዓልተክ አሽውን ለባማት ሕዋትናት መልስሉ ነርኩም ሶ ንኹሉ ትግራዋይኩም ዝገርና ንሕርዳር ዲናያ ጽብቀዩ እንበር ኩሉ ይረብጣይ ይኮነን አሕሞራ ባድመ እገላ ኩሉ ኳብ ይጽላ ኣለዩ ልዕለ ሻዕብያ ጸላ ሰበየለን ልዕለ ያቁሕት ዝተወረረ ሰበየለን መስተይ ማይሽካስ እንተወሪረ ግን ንህዝብ ይዝጠቅሙ ምዃን ስለዝራኸነ ይድግፈ ይጽምዶ ምኽንያቱ ብድሕሬና ዝወገእና ነበረ ጸላእ እንድሕርዳ ቀኒስና 360 ዲግሪና ተኸዩና ነርና 2013 ሕጂ ግን ብድሕሬና ዘሎ ጸላእ እንድሕርዳ ቀኒስና ንብቅድመና ዘሎ ጸላእ ምክልኻል ያበየናኒ ንፈልጥ ከዓና ደርግ ብመከላከያ ብዘይ ሻዕብያ ምንም ከም ዘይገብር ሻዕብያ ሒዙውን ይካለና ቅድም ሶ ጸላእ ዳይና ንቅንስ ዘለና እምበር ንሕና መሬትና ንሸይጥ ኣይኮንና ዘለና መሬትና ከም ዘይሽየጥ ዝይፍልጥ እዩ ብስምምዕ ድዩ ብሓይሊ ድዩ ብዝኾነ ይኹን መሬት ትግራይ ክምለስ እዩ ተንኪዩ ወዲ ኣለኹ ይቕኒየለ ሃይላንድ ሃዋይ ተንኪዩ ሃገረ ትግራይ ኒውዮርክ ድማ አንግሳ ስኻ ንኽልቲአን አንግሰለይ ነቲ ኣነጊሳላ ኒውዮርክ ፍተናትካ ቦታ ማግበራ ዘውዓሮ ሓፍትና እሺ ድዋዕዋዕ ኣቢናቶም ዘላ ናይ ኣብ ተጋሩ 48 ሰዓት ኣብ ቤት ምኽረበሎ ኣብ ኣዳማ በሎ ብዛዕባ ሓንቲ ዓዳ ትፈቱ ትግራይ ትስዕር ስለዝበለት በቃሪኹም ይኹም ካብ ጫፍ ናብ ጫፍ ጓልወየንቲ እውን ከምኡ እዘን ዓሮታት እዚአን ስም ጸላእት እየን ደቂ ኣንስትዮ ትግራይ ኩሉ ግዜ ጀጋኑ እየን ቅድሚያ ግን ብላክ ሓወይ ኣነ ከም ነፍሰይ ይሮቦታይ ኢለ ዝሓስብ ክነግረካ ስለዘይ ትፈልጠኒ እንተዘይኮይንካ
أبز عدي تكي مني بهالي الكا حتى تلي مبالعتي مساتيتي دكيرو بيوم يطعمي فوتو مانه قعدت قسنبت جغان يوم كنغركا بتغراونتهم زي يدرادرو ابزاتو خو يز مسكرلو مانه سلاز فلطم اكالي سلاز ሆኖ حواتي سلاز ሆኖ ترر يلكا خون يخلي ترر زبلكو هات حقي نسخاون بجيجا ترديكا خون سلاز خل ناي بعلي حتى سلاز ሆነ حتى اتيقه زحاتتكوخا كالي سب تزحاتنون كوميلي خحتت تا مجمريا زحاتت كاني قدس حتى قنعت حتى يا يلكاي ناتي حتى ون سلاز ሆነ اب سنبز نبر اخيباسي توكلت منقست تግራይ መጽኦም ከዛሩና خلو بسنبت زين حطوتا زين امنيت امن انا بعلي حاتيتيوم نسخه حتتلي ስለዝበልካኒ ይኮነን ዓደይ ስለዝኾነ ገዛይ ስለዝኾነ ኢሮበታይ ዓጋመታይ ስለዝኾንኩ ራየታይ ስለዝኾንኩ ሑመራታይ ስለዝኾንኩ ተረዲካ ሽረታይ ስለዝኾንኩ ኩሉ ሕድሕድ ትግራይ ዓደይ ንዓይ ሓቲተዮም እየ ብቑዕ መልሲ ከዓ ይህቦምኒ ይብለካ ኣለኹ እተን ኣነ ቅንጮ ቢለ ዝመለስኩልካ ካው ዝበለጸ መልስታት ኣሎ እዩ ጽባሕ ከዓ ክበርህልካ እዩ ዝሓወይ ጽባሕ እንታይ ክብል ከም ዝብለካ ዘለኹ ኣነ ክርድእካ እዩ ንዓኻ ክንዕፍን ንዓኻ ክንሽቅጥ ኢልና ኣይኮናን እታ ካልአይቲ ሕቶ ዝሓተትካያ ግን ኣብ ፓብሊክ ስለ ዝሓተትካ ኣብ ፓብሊክ እንድሕር ሓቲትካ ከዓ ጽኢና ክንሓልፈካ ይንኽእልን ወይ ዘይምሕታት ካብ መጀመርያ እንተ ሓቲትካ ግን ግልጽ ክኸውን ስለ ዝኽእል 200-300 ሰበብ ታሕት እንዳሰምዐ ይድፈር ኣለዋ እንዳበልካ ስቕ ክንብለ ይንኽእልን መን እየን ስለዚ ኤቪደንስ እንድሕር ለኢካ ሕጂ እውን مرتعون انድሕር ለኢካ ሕጂ እውን ኣብዚ ክትዛረብ እንድሕር ዘይደሊ ኮይንካ ጽሓፈለይ ንዓይ ንሃገረ ትግራይ ጽሓፈሉ ንሚሊ ጽሓፈላ ንዝኾነ ይኹን ጽሓፈሉ ኣብ ደስ ዝበለካ እዋን ንዓኻ ኢንቫይት ገይረ ምስቶም ሰባት ከራኽበካ ክነጻርዮ ክነዳቕቆ ሓቂ ድዩ ሓሰት እውን ፕሮፓጋንዳ ከይኸውን እውን ክንፈልጥ ከምታ ሃገረ ትግራይ ዝበለካ ስለዚ ብኡ ተረዳእዮ ኣብ መንጎውን ጽዩቃት ክህልው ይኽእሉ እዮም እዚ ይሕወሰሉ ጽዩቃት ማለት እዩ اوكي اوه حجي زيات اخلنا يا قرب باتر توردنلا مو ني توريده ني يورد حفتنا نزن نزا تقلاسيت نزا وعروزيا ريهم ما يخم تግራዋይ ሓደ ተቃላሳይ ትግራዋይ ብጸላእቲ ታርጌት ክግበር ከሎ በዞም ባንዳታት ብፍላይቶም ባንዳታት ቶም ናይ ኣብ ተጋሩ እንዲዮም ሎሚ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ናይ ኦሮሞ ብልጽግና ይቃለሰና ዘሎ ናይ ኦሮሞ አክቲቪስት አይቃለሰና ናይ አምሓራ አክቲቪስት አይቃለሱና ክልተ ዓመት ሙሉ በሚዲያ በፌስቡክ በትዊተር بخل ويبسايت زقالو سنا زلو ني ابي تغاريوم زوم ني ابي تغاريوم زقالو سنا زلو لعلي بلصقنا لعلي ኢትዮጵያውያን حلفات ኢትዮጵያውያን ኮይኖም ትግራይ ተዘይጠፈአት ትግራይ እንደእቶ ባይዘይ ኣብዝናይ ምዕራብ ትግራይ ኣብ ሸረሪና ዝነበረ ውግእ ብልጽግና ዝተቀበረሉ ውግእ ይነሩ ብልጽግና ሪኹም ሞዶ ኣፋና ኣብ ሕድሕድ ሚድያታት ናይ ኢትዮጵያ حانت صحف بزعوا شرارينا يصحفن حانت صحف بلصقناس عوت غيروس عقل غيروس كي تزارب السوق كبل من يزاربنا له ني ابي تغارو شرارينا تدمسيسو يو شرارينا مكال شرارينا وتقبير كالخا نغيرناكم هنا ابيت مرت امنت تشغورو دق حمرات فلطكم دق معراب اب حمله 5 تخيلكم تشغورو اب هاي سكول اب كحساي برا هوسبيتال او نددولو ني ابي تغارو ስለዚህ እዛ ሀፍትና ዚኣ ነዚ ናይ TDF መብረቕ ነዚ ናይ TDF ጅግንነት እዚ ስለዝደገፈት ትግራይ ትዕወት ኢላ ከም ነብር ስለዝወፀት ንTDF ሞራል ስለዝሃበት ንህዝባ ሞራል ስለዝሃበት ንመንግስታ ሞራል ስለዝሃበት ትግራይ ትዕወት ስለዝበለት ፈዛ አይበለቶም ጠዛ አይበለቶም አይተጻረፈት ከባቢል ዕለት ፖለቲካውን አይተዛረበትን ባይዘወይ ፖለቲካስ አይተዛረበትን ንሕና ኢና ፖለቲካ ንዛረብ ንሳ ትግራይ ትዕወት ቅልጽማ ልዕለቢላ ቅልጽም TDF እዩ ትቅልጽም ትኹሽፋ ኩሽፍ TDF እዩ ትሬንጀራ ሬንጀር TDF እዩ ንTDF ትግራይ ትዕወት ኣጆኻ ቃልስኻ ምሳኻለና ምሳኹም ኣለኹ ምስ ህዝበይ ኣለኹ ኢላ ትግራይ ትዕወት ስለዝበለት ንምንታይ ጸርጸር ኢሎም ባይዘይ ኣብ ዝኾነ ኣጀንዳ ጌርና ክነርና ኢና ኣብ ዝኾነ ገዛ ይወርዲ ኣብ ሰለስተ ቦታታት ሎማዓንቲ ኣጀንዳ ጌሮም ክነሮም ኣነ ኣትየ ተዛሪበ እየ ትግራይ ትዕወት እዚኣ ሓንቲ ደቂቃ ክዛረብሞ ባትሪ ተቋርፀንላ ሚስጥራ ክነግረኩም ኩለኹም ሓዝዋ ሕጂ ሚሊ እውን ሓዝያ ትግራይ ትዕወት ስለዝበልኪ ሚሊ ታርጌት ተገይሮም ኺ ኒዮርዲ ታርጌት ዝገበርዋ ምክንያት ኣነ ክነግረኩም ትግራይ እንተተዓዊታ ናይ ኣብ ተጋሩ ክሕንቑ ምዃኖም ስለዝፈልጡ ተረዲእኩም
ትግራይ እንተ ተዓዊታሲ ክንሕነቕ ኢና ስለዚ ትግራይ ክትዕወት የብላን ባትሪ አወዳቶ ይዛረብ ጸንሕዩ ሓንቲ ፈተና ተዓጽين ያለ በልነውራ ደቅኖ ሰላም ዲኹም ከመይ ኢኹም ይርዶ ወየ ነብዳ ኣኽ ክብል በይን ድፋዕ ሒዙ ኣብ ማእኸል ሰባት ደው ትብሉ ዳበይ ኸይድ ክጸንሕ ትማሊ ኣበይ ነይረ ታንከ ኣበይ ሓድርኸይ ትማሊ ድዮ ትማሊ መኸም ገለ ነይረ ዳሕና ዋሚሎ ብውሽጢ ክነገር أزياء موجود سرح كأتيه دحان مرقاقة جلّا بوشته نردا لنا سجم زلوا نجرا يكونن سنة عدل سنة أنا دحان أيام بلاك ودنا بونت خبري هذا لنا ربوصات خا لجزاء خي مصحف له خبري هذا لنا خبري نجسلنا ولا لا هو أملاككم حتى أملاك يتنا حنتشا بحتتكم حتى بوشت خيرهم ولا هجرت تجراي بتحتنا تملسوا لي لابو أملاك مالت إتو مرس تجراوي نمت الرشامات كنجرا كاي خلي أهوا ترديني مليتك ترديني أنا سجار بس بريق العالم أنا بقرأ جزء فدي طيب قل بزوج ما نذكر اللي ناتي جدا بس إيش جاري من يسب زي فرط هو زين حس قاعد بالفنانة كلاتكم حواتي عشان ده بصبح تأجم على حيا الجيم بعد بس يمكن ناتي سعرتي ونافي ناجم آتيو جيم تزاويتي فلتن خلتها 237 لهم كلاتكم حواتي أملاك تعودوا مالت من دي تعودها مالت كم زخون حاسبكم أقولنك تخونوا بزخالكم ما تحجز لي ناس حوي نزي ودعوا طاقات سن بس نخون روبوت حوي أقول كله تقراوي دوبز بيل بزي فلالاي رايت تايب العجمة تايب لبام نخون حاونا نمجمر تاجزي كم حطوا على العلو بزعوا عد الزارو زل نمبر بتعمي يقول دفر حيفوتون بوليتيكا منا يوقعن ولا نعد 5 زرا بوليتيكا سلازول قولوا تم سوات تزم لكتكسب صغي زمرت ناخذاتهم بكبر كتملسلو حتى اول دس بلني كاوخا كله اغوني زي سيف زيت مالي بولو مسرعاي غريمو دفاع حزاديا قطيماتهم تقول عسي جميع قطيمه قال عدهم يا تاي تصقم بمبال تغريمي نابتي تاي بنافت جيم عاتيو دنهم ما ولاتهم اغون خن زم دقني أنا لهم ناي أمبلاك ترى خون انتجيم ناي خلات ناي مخنياتو من لحفتنا تري والهم نمنتاي تقراويتي يلكي لم وريد واقني نهري أخنهم انتجيم استتحزق عب بونحيو نا أيام حزي لم نيرم أنا جن كمتشو ناي خل نتاي أكونتي كحتى نسل دخل أمبلاك حزي له نا أمبلاك السجاجير يتجيم مالتي ناي توحشي حزوه نملي توحسي حزوه أمبلاك أبناتنا أبناي مليناتني تطويسو آتيو بتجارب مخانن أنا حجز آتيو نملي يفتان حنت مع الفليت الله فليتوا أنبسان عسان قالن مطي زورد الله أمبلاك أمبلاك مالت نتجارب حوات سابورت تقبر سبيو زي حتى ذيك عناي كلها حتى يو أنا جن ماريان العلمان مزخبر سبيو كلها تقراي كتتفتا جيم كلها قديت أنا سلزوهنا هاي تجيم أنا أوديك الزاروي خلن يفلتيو زين كبير يكلنا أنا تجيم ستايس كلهم تفلتوهم هاي بهالله تفلتوهم نحنا جيفتها هنا ولا يولناكم تجارس أفتقدها تعسلوا لكم أفتقدها تقراويس العلم ما نكرر له جيفت تأجم يقول بعلنا لنا لكن تجار أفتقدها عسلوا مخنياته أبناء مين هذا كذا يتخطى تلكي زبل حتى سلد مثلا كلها تقراويته ولا أبناء أمبلاك كتر نتصبح عشان ده بليس كلهم ساعة 4 نمشت بجزء قطرة كلاتنا أبناء أمبلاك نعوتو تعاوتنا من العوت قونيو شعو ما نم تي بولو نال زقني بولو دينا خنوله ويكعرس بيك نايسب دينا خنوريو أنا ملكت so thank you هاجرت تقري حاول تعمل فوتوكا يرد حفتي كعا أتجينا أجو خاص ما نمسك يدنكي نشاي لاند حوي thank you خبرتي أجونا يا تزارب Thank you Hagar. Thank you. Thank you كلكم سمعت لكم صفا مهابكم مني تعمل فوتوكم تعمل مسكين كم تقولكم أنا جيم استبوني يكون هنا بيبتي جيم ونصلوا نجار جيم كم تقولتك تعمل صلوا يفوتيني بحرياتي شيء بوليتيكيا يكون ما نحتاجون ما نبعلي حدث فاميلي ما نقول حس لذي ما نجار وانت أنتون هيدليني تجين كعاب كم تقولكم بهلك زمتايو وهلك كله جد صبوا يكونن
وزهونه جين كم زي سعرون 100% يتآمنوا له 100% قبلكم انقلوا عود نعود إذا حواتي إذا إلى يوم ونيا أنا كل كذا ودعتوا معنات كلها تفضلوهم عند بتاعي متكعتي كي تعلموا لعاتهم يزبيهم أبوطاتي نا سفرنا ينعهم عايز أودنا قدنا خاينا خوريها بندا فوديتها تسرحنا إحنا ده يا لا حافظها ثانكيو عندي ቆይ ይሄ ማን ነው የሚባለው በአማርኛ የምጽፈው የአማራ ልጅ ማለት ነው ስማ ወንድሜ ትናንት የሆነች ልጅ አቤ የምትባል የራያ ልጅ ብዙ ሰብስባ የኔ ምስል ገልብጣ አልቅስ እስኪ እኛ በትግርኛ ጨርሰናል አልቅስላት ህዝብ እየሰደበች ነው አማራዎች አህያዎች ናችሁ ያለች ህዝብ እየሰደበች ነውና ምን ሆና ነው ምናምን ብለህ ስትጠይቃችሁ የተሰጠህ መልስ እኔ በውጭ ሆኜ እየሰማው ነበርና በዛ አጋጣሚ እንድታቀልኝ እኔ የጭዋ ህዝብ ልጅ ነኝ የአማራ ህዝብ እንደ ህዝብ አንድ ቀን አይደለም ለአማራ ህዝብ የታጠቁ ይሄፋን ነው ምናምን ቢባል አንድ ቀን ስሜታው ሆኜ ተሳድቤ አላቅም በጭራሽ ማለት ነው እዚህ ህዝብ አለ ይመስክር አንድ ቀን ማለት ነው ህዝብ በጣም ነው የምወድ ህዝብ አከብራለሁ ገባህ ለስዋ አምነህ ግን በጣም ስሜት ሆነህ ያወራ ሰምቻለሁ አልቅስ ተባል አላለቅስም እኔ አላለቅስም ምናምን ይያልክ እየሰማው ነበር እና ለምንድነው ራያማ ራያ ነው ማቲ ለምንድነው እኛ ትግሬነን የምትዩ በሚል ፖለቲካ ነው ያ ሁላ ያወረዱን እንጂ እኔ ለህዝብ ጥራት የለኝም ከአንድ ህዝብም አብልጨ ማይሰው አይደለሁም በዛ አጋጣሚ እየነገርኩ ነው ማለት ነው ወንድሜ እኔ ሚልጓል ወየን ትባላለሁ በትግራዋይነቴ አልዳራደርም ግን ደግሞ እንደ ህዝብ ለህዝብ ሰድቤ አላቅም ይሄ ማወቅ አለብህ ወንድሜዋ በቃ ጽሬት መልሲያ ማንም ሰው እየተከታተልኩት ነበርና እኔም መልሽልህ ነበር ገብቼ ነበር አጋጣሚ እና ወንድሜ እሷ ሰው አትሳደብም ተሳደባ አታውቅም እነሱ አጀንዳቸው ሌላ ነው እና ከራሱ አንደበት ነው እንጂ መስማት ያለብህ ከሱ አንደበት አይደለም መስማት ያለ ከነሱ አንደበት አይደለም መስማት ያለብህ አንተም የነሱ ሰምተህ ስትሳደብ ሰምቻለሁ እና እሷ ስለሚቀንባት ነው አገሯ ስለምትወድ ህዝቧ ስለምትወድ የሞተላትን ሰራው ስለምትወድ ነው እንጂ እሷ አትሳደብ እና እዚህ ጋር መጥተህ ደግሞ መድፈር የለብህ እዚህ ጋር መጥተህ ጽፋለህ ደግሞ የትናንትና አልበቃ ብለህ ነው ወይስ ሐቡ ማን ረዳው هم بقى مليسات لوكا جايز كلهم يتملسوا يا اخلوكو يمغوكو بتاعنا اجندا غير ما نرم تمالس بتاعنا اجندا غير ما جميله هانت ملس اخلتها حجي كنغركم تحاصيرما خمس ولا تكي انتاي لمسلكم نفسنا اقليلنا ينرا يوردي ابدغلا ግን ክልተ አርሚ ማለት ያ ክልተ አርሚ ሙሉእ ማለት ያ ተረዲኩም ክልተ አርሚ ያ نقولكم سيرنا مالت نفسنا حدا غزي عين فولطون ايتوم بانداتات انتاي سرحهم نتي تصعنا زفطره سب يوم زوقعو ስለዚህ ኣብ ህዝቢ ሰሪጥ ካለኻ ማለት እዩ ስለዚህ ንየርዱ ገር ዝጎርዋ ትሪኢኹም ትግራይ ትስዕር ስለዝበለት ስለዚ ሰዓሰዓት ካሊ አጀንዳ ፈጢሮም ለዛም ኤርትራውያን ይኹን ካሊ ይኹን ብዙሕ ይዛረውላ ነይሮም ንምንታይ ጸላኣት ህዝብ ትግራይ ስለዝኾኑ ማለት ትግራዋይ ክደንን ትግራዋይ ክትቀጥቀጥ ትግራዋይ አንጎቱ ነፍሑ ኸይድ ስለዘይደልዩ ኤርትራውያን ይኹኑ ዞም ፈተውቱ ህዝብ ትግራይ ዘይኮኑ ኤርትራውያን ማለት አምሓሩ ይኹኑ ኦሮሞ ይኹኑ ናይ ኣብይ ተጋሩ እውን ተዛሪዎምሉ ንምንታይ ትግራይ ትስዕር ስለዝበለ بنايت مالي زخونه تسحايتا وي زغورته ነገራት ወይ ደሞ አፍተሽዑዋን ብዝነበረ ናይ ፖለቲካ ወቃማ ናምጹ ኸሸማኡ ወይ ምክሩሉ ነዚ ኻኒ ኣብ ጎና ጦጦው ክንበል ዮርዳ ማለት ሕዚ ትግራይ ትስዕር ናበለት ብቪዲያ ብናታ ምስሊ እናወፀት እትምስክር ዘላ ጀግና ሓንቲ ዋዕሮ ትግራዊት ስለዝኾነት ማለት ስለዚ ኩላና ኣብ ጎና ክንኮን ኣለና ኣጆኺ ክንብል ኣለና ترديكم أجوخي كنزين بايزوي قوال نستيتي زلوتو قالسي كرقركم بتعمي عوتي جوغانو سلزخوانا خميلي كميوردي كالت هنا اللو معات سلزي أحواتنا سبيشال لكونستي أحواتنا داون خقوروان زو صعرو كلهم بكا أجوخن ولن بزخوان يخون
ፋይናንሻል ክኾን ይኽእል እዩ ብሓቦ ክኾን ይኽእል እዩ ብዝኾነ ናይ ቃላት ብንእሽተይ ሰብማ ብንእሽተይ ሞቲቬት ዝኸውን ስለዚ ኣጆኹን ክንብለና ኣለና ኣብ ጎነን ክንኮነና ኣለና ቲዲኤፍ ኣሕዋትና እውን ኣጆኹ ክንብላ ኣለና ከምቲ ኣብ ጎኒ ቲዲኤፍ ኮይና ኣጆኹም ትብል ዘላ ዮርዳ ሓፍትና ንሕና እውን ኣጆኺ ኣለና ኣብ ጎንኺ ክንብላ ኣለና ብሓፈሻ ንዮርዲ ጥራሕ ኣይኮነን ንኩሉ ማለት ስለዚ ብወገነይ ኣርምታት ኢና ንሕና ዮርዳን መይና ኣርሚያ ሚልውን ኣርሚያ ስለዚ ተፅዕኖ ስለ ዝፈጠርክን ንስኻትክን ኣብ ዘይኮነ ገዛውን ኣይትረኸባ ኣብ ዘይምጥነክን ገዛውን ኣይትረኸባ ዓበይቲ ሚድያታት ክንስኽን ስለዚ ኣብ ከምዚ ክብለክን የደሊ የቕኒየልና ግን ብሓቅን ዮርዳዋ ንሚሊ ዋላት ትማል ዝወለቶ ሚሊ ሓፍትና እውን ራያነት ክግንፅሉ ራያነት ከምዚ ክገብሩ ፖለቲካ ክሰርሑ ዘለዉ ሰባት ሙሉእ መልሲ ሂባቶ እዮም በቲ ምቁር ናይ ራያ ላዛ ቋንቋ ዘረባ ጌራ ማለት እዩ ስለዚ ካብዚ ንላዕሊ ክብሪ የለን ትግራዋይነት ክብሪ እዩ በቃ ንሕና ትግራይ ትስዕር ኢና ክንብል ብልፅግና ክትስዕር ኣይኮና ንብል ስለዚ ብሓፈሻ ኣብ ዘለኹም ኩላኹም በቃ ንተሓጋገዝ ነንመዓልትና ቴንኪዩ يقنلي هاجر تجري حوي بزجت أما هلاتكم تينكيو حكم الزراب ያው መብዛሕትኡ ምሳይ ደው ኢሉ ነይሩ ናይ ጸላእቲ ስራሕ ተዝኸ ወላ ይኹን እምበር ትዝደልይዎ ነገር አይረኸቡን ኩሉ ግዜ በዘጋጣሚ ጸላእትና ወይ ከዓ አንጻር ቃልስና ዝጓዓዙ ሰባት ታየም ዝገብሩ ከመይ ጌርና ንትሰብ ሞራሉ ንሰብሮ ከመይ ጌርና ኻፍት ትሱ ዝኸደ ዘሎ መንገዲ ነውጾ ንምንታይ ቀዲምካ እውን ትብሎ ነርካ ኢኻ ተጽዕኖ ትፈጥር እንተ ኮይንካ ቀንዲ ናይ ቃልሲ መሰረታዊ ዝበሃል ተጽዕኖ ምፍጣር እዩ ተጽዕኖ ክትፈጥር ከለኻ እቲ ክገብርዎ ዘለዎም ኣብቲ ቃልሲ ከይኮነ ሓሳቦም ኩሉ ነገሮም ዘትክርዎ ናባኻ እዩ ስለዚ ክልተ ታርጌት ተሃርም ኣለኻ ማለት እዩ ከምኡ ስለ ዝኾነ እቲ ፖይንት መጀመርያ ዝገበርዋ ነገር ታያ ከመይ ገይሮም ንዓይ ሞራል ሰይሮም ርእሰይኒኖም በቃ ኣነ ተጋጌድየ ጌጋለን ድዩ ገለይለ ክሓስብ እዩ ትድሌትናቶም ነይሩ ከም ኢለ ይቕሬታ ንኽብል ኢና ብማንነት ከም በዓድኻን ዝመፀካ ከዓ ድርድር የለን ኣነ ሰብ ሃሪ መድየ ሰብ ፀሪፈ ድየ ወይ ምሰብ ተባይሰ ይቕሬታ ክብል ይኽእል ደንበረይ ጥሒሱ ንዝመፅእ ግን ግንባሩ እምበር ክብሎ ይቕሬታ ዝብለሎ ምክንያት የብለይ ካብ ቃልሲ ትቐንዲ ክዕውተካ ዝኽእል እንታይ እዩ እንተኢልካ ኣንጻር ናሃትካ ዝጓዓዝ ኤግዛክትሊ ዓላማ ናሃቱ ክትሃርም ከለኻ ብስምዒት እዮም ዝኸዱ ዘለው ጥሩ ተጋሩ ማለት ናይ ኣብይ ዝኸድዎ ዘለው ብርድኢት ከይኮነ ብስምዒት ትስምዒት ዝኸድዎ ዘለው ከዓ ኣንጻር ህዝቦም ዓላማ የብሉን ናይ ኩርያ ፖለቲካ እዮም ዘራምዱ ዘለው ሃገረ ትግራይ ሶሪ ኣቢቲ ዝብል ዘሎ ሰሓቡባ ትደይ ናይ ኩርያ ፖለቲካ ስጋብ ዝኾነ ከዓ ዕውት ኣይኮነን ብኸመይ ኢኹም ትፈልጥዎ እንተኢልኩም ለሰይ ትግራይ ትዕወት ወይ ከዓ ትግራይ ትስዕር ማለት ኣነ ትግራወይቲ ትግራይ ትስዕር ይኽብል እምበር ኣብይ ኣሕመድ ይስዕር ኣይብልን እቲ ንሃቶም ሒዘምዎ ዘለው ኣጀንዳ ኣብዚ ማስ ሜድያ ዘራምድዎ ዘለው ሓደ እቲ መንግስቲ ንብሎ ኣብ ትግራይ ዘሎ ስጋብ ክንደይ ዓቕሚ ከም ዘይብሉ ጌጋ መንገዲ ከም ዝኸይድ ዘሎ ኣዘ ሴም ታይም ኣብ ቲዲኤፍ ዘለውን ርድኢት ማለት እዩ ነቲ ህዝቢ ኣብ ማስ ሜድያ ዘሎ እንታይ እዮም ዝፈጥሩ ዘለው ስጋት ክድግፎ እንተ ኮይንካ ከምዚ ዓይነት ጎደሎታት ኣለዎ ከምዚ ክትገብር እንተ ኮይንካ ከምዚ እዩ ዘይኮነ ትክክለኛ ዘይኮነ ሓሳብ እዮም ዘራምዱ ዘለው ነቲ ሰብ ሓሳቡ ይጨውዎ ኣለው ትክክል ንዓዱ ትግራይ ትስዕር ንኸይብል ምስ ህዝቡን ምስ መንግስቱን ምስ ሰራዊቱን ደው ንኸይብል ስግዓት እዮም ዝፈጥሩ ዘለው ነዚ ከዓ ብሓቂ ማለት እዩ እቶም ሕሩራት ተጋሩ ዝኾና ክንቃለሶም ኣለና ሓደ ቃልሲ መሰረታዊ ቃልሲ ታርጌት ምህራም እዩ ሓሳብ ምህራም እዩ ውዱቕ ሓሳብ ምግባር እዩ ነቲ ሓሳብ እሶም ሒዞም መፅኦም ዘለው ማለት እዩ እሱ ከዓ እንታይ እዩ ካብቲ ሒዞም ዝመፁ ዘለው ትክክለኛ ዘይኮነ ሓሳብ ከም ዝኾነ ታርጌት ክትሃርም ከለኻ ክተቃልዖ ከለኻ እዩና ከምኡ ስለ ዝኾነ እዩ ቁርብ ጫውጫው ኢሎም ክብል ይፈቱ የቕኒየለይ
ودي له بطعم صبق بطعمي يرى حفتنا نبرلنا خبرلنا عجوخي كاون العلي لزام سي بخالي ميديا وانت تمس زحشي مغلصي اب عبيت ميدياتات نامص اخندو دتهبس زحشي منم صقم زلو يكون نزيوم منم اوكي من يحز خزارب فري ويدو بعد سلامات كلامي ويا مطاخ ايش خالد زارو حمش دقيقه وندان هاجرت غير حمش دقيقه وندان اوكي سلامات كما يعيلكم ما قرأت تقرأي كمان سلام دي أهلا أكزاير مسجن يوردي مي اللي قالوا ينت كلكم أوزقات لكم دورعي أبيتنا تديف بري كلكم سلامات إليا هني يعيلكم إليا سلام دو أهلا زمبيتك قدمي لا ناس قذا لزمعتك قدمي فرق ساعات منامن كله تلبها النجار لا سمع خوني يرى المهم أتابعون أو تحت خويا أنا سمع أخوكم تاني هي تل أيديا حارف أيديا لكم لا تزاركم تاني أخوم لعلو خلو تينكيو كبلا كالد لها جرة تجري يا وخمت تفلتو طلعت هزب تجري طلعي تديف طلعي عدو تجري له خنا كله قدامي نجار تارجيت غير زل حجي عرسنا مبلعيو جست أبز قد أزخلت تسعر حساب زلنا سبعة أتينا أو كند مرجع عرسنا نخنبالع أزجورو وزلوا تارجيتهم أيوة عن قاعد السلنا بقصي أنا حقي سني قدمي لكم عاتيكم بزعوا زلام بس بزعوا بزعوا سنا أوعكم لا تخاطعكم نيركم دوب إرترايو دوب من يزبها البوتا جن تدرس للنجارسي السخم لا بحاسة رديهم وتبوش تخود على الأولى بوش تتوديو كودا غيركم وانا تينكيو هاجرة تجري كم الجوار كاملتيو عزب على الجزاخينكا تنجراتك تعالي وصل لك على تينكيو قبل كايدلي قدمي الله نفلطو نعنا نتجارو أم حرامي داخل كم تفرقون لكم قدمي لكم سي أم حارو يوم أم حار يخوني نعنا لك محاري يكون أنا زك قالوا سنازلو تقرنيا تزاربتي زي تجارو مالتي تقرنيا تزاربتي زي تجارو سلا سبر زينا سلا منامن ناوطو خم تزول كاي يزارو نيرمنا دس نخيولم او غزانا ايتچاچنا حرر بالو طلعتنا دم عينكم ينطلطل كاول قصيله تناغرو لدلي سلا يوردو واي بتعمي كبر لغباكي بزعوا بوليتيكا يتناغر كانت لبوست كي فيديو كان مجمرس كان مጨረሻ رئيه تግራይ تسعر بموالكا لحم مكاسر تهاليخا بركينا ستخغحر علق بزي انا اصوا تግራይ سي كتسعر يا يخونه يحزو وشطي دغ حغاز رخيوا يخونه حجي امدو فطيرا ايكونن حجي درونن اغرኛን ስልጠና ወሰደ ሰራዊት ሒዛሲ 2013 አው 8 ወርሒ ዓመት እንኳን ነው ዘመልኦ አስካኺው ቲፒኤልኤፍ አይቻልም ክባሃል ዝገበረ ሰራዊት ይዋ ትግራይ ማለት كتسعر يا قدن يوتا دس لي بالك تحتني اخا كلها يكون بدقل لكم طلعتنا دس لي ولكم حمل ولا يتحقم قرل ولا لك الراريستا انا كودينيت طرنت يكون نيرنا مجمره مربتنا اي الملكتنا مريتنا حولنا طرنت نحنا مسوينا نخفلو مسواتي لخفله سوينا هو سم مقتال سم ودع دس لولو تقراوي نتقراي لقرقر لا يلن استغاتكم قل نحنا دليت تقرنت تقارو دليت تقرنت امثيلكم خندزي سويكم قد نحزدو خندزي ميسادي من اسينا وزي عين دولين مريتنا هاونا من اسينا خي هاونا سوق كنوين ايكونن قنت تمالي استسوى ودي زوا معراب تتمالك او جاف متما يوحنس اسكاو جاف معراب تقراي تسعر يلو لتسوء بصايحا وي ودني تقراواي كمايه تقرنيا زفلط انت تقراواي زدار سلا تقراي تقدسون فرا قرصكم بي سرح خاطي انا حنت غزي زارو خورد هاجر تقراي
اوكي دحان فرص نحي عنتو تحزي يوصل ما انا حنت خزارب الدلي نزوم بانداتات ملسين هابو ملسته نورم تلنا بطعم لقنهم لنا عمو دس تأميو صراحة نقول خال اجندا المفتار مالتي انا ملسون اليوم يكون ركاشات يوم عدم نعدم لي يكونوا ابز ميديا مصام هتفتف مال ندحرت هيول እና ዞም ባንዳታስ መልሳይና ሀቦም ሓድነትና ንስጥን ዞም ራያ ዓድዋ እንደርታ ይላወል ልዑሉን አይንስምዖም እታ ትግራይ ንምብትንታን ኢሎም መኻል አጀንዳ ይብሉም አጀንዳውም ትግራይ ንምብትንታን በዓዲ በአካባቢ ዝና እንደርታ መሬት ዝና እታ ትግራይ እንኳን ንእሳትና ላወልና ሓራሌ ወጽ መሬት አለና ገና ላወልናስ መሬትና ናቦታትን ወይውዕለው እና እዚኦም አይንስምዖም ትግራይ ንስዕር ማለት አነ መቼም ኢትዮጵያ ተሳር ክብላ ይኸሊ ትግራይ ዓዲ ካብ ድሕር ደግም ቻው ኢትዮጵያ እና አቱም ትግራይ ተሳር ትለና ለሐመኩም ሎን ትግራይ ገና ተስዕርን ፈረቃን መሬትና ለሐራ ነው ጽይና እስኹም ስለልኸድኩም ሓራ ላይ ወጽ መሬት የለን እትማለስኩም ለሃለኩም ምንም አይገበርኩም ላይ ትግራይ ሃለኩም ኸድኩም ምንም ትገብሩና ተአምር ይልኩም ዘና ሓዋትና ዘና ዋዕራታት ሓዋትና ተሸማቅቆ ስርግዳዕቱ ለኩም ሰባቱን صباح نقو رقصنيا يقرتا يوردي وهم فيديو صرحيهم زائمن يردس يقرتا وهم فيديو صرحيهم تقريت اتيهم مغنياتو صباح نقو نفعلهم تلنا نعاكم يوم انت تصرح نعاكم يوم خولعهم وي بعراي قبرهم حارسهم وي اري قبرهم وصعنهم يوم انا نسعرهم هنا رقصنيا ايغوني لما انت تسم تعطقنا تمالون سعرنا يونا شو عتب عندنا منهم تمسكوا لهم شو عتب هاجرونا شندفنا أنا يخوني ده شو عتب عندنا ما تدري الناس راح نقول كابتن الناسعو هذا عدهم تملسوا صباح جن عد لأنه يخون يتمسوا مريتنا جن أي تعرفن مريتنا نزلنا نبرب تخم اللاسيو تقرأ تعود تقرأ تسعر يغني لي فرق أصلي الله هداك جوال عربية ما تقول له شغال صلي ذنبك ثانك يو دبع رايا سوري قاري خلت انا اخو ان كم يكن حسب لنا الى حسب تتمالي مسانا وقوننا لنبره بصاينا نحنت كتما نحنت قبلي نحنت زوبا نحنت وردا بقشت فلالي يخوني مسواعت تخفيلو تግራይ ኢሉ ካብ ጫፍ መተማራያም ሕመራ ማእከል ከተማታት ኩለን ከም ትግራይ ሓንቲ ትግራይ ሓሲቡ ተሰወ ብጻይና خዚ ግን ኣዲኡ ኣብ እንዳላ ሶና ኣን መልሳ በትኹላና ሓደ ዓይነት ድምጽ ኮይና ሕማቅ ንዛረበሉ ለና لساناسي اسك حانت معالتس خنتا يورد لولتا كلنا زللنا كواس 175 ساعات ناس تقراي تسعرتنا بس اينا اذا اكل تصعنو فطرتينا تغارو لكم حسو ان كلنا تغارو كم حانت تقراي نحانت تقراي حاسيبنا حجم صباحم قصالم تقراي تسعر دس ليبلكا حيم ليلكا تحقم قر ليلكا قرارسته يغداين تقراي تسعر استخاتكم جن أنا زمت تقراي تسعر سلالولكو أنا زمت تقراي تسعر سلالكو قوال زعدية مين لو زمت تقراي تسعر سلالت قوال زعدية يوردو زمت تقراي تسعر سلالت قوال زعدية لكم نمك ففال تقوروا وتعرخم ماي كوين تعرفوا يدس أيوالكم سو يردو واي بتعمينا نمسجن كمتي قدمي لها جرة تقراي لولو ماتيو حدا أرمي إخنا عنا لكنا بتخكليو قالسنا حجكم تريو لخي زم تغرنيا تزارتي تغارو ليكونسي بز تماري خو تديف بز خوين تديف قالوا له اسكهم يلو بعضنا مكلاكيا تلاي سراويت بلصقنا مرارحه يزبل اسكهم يلو يزغب باور يلن زيرو مويتو مندا تتغرنيا تزاراواي زي تغراواي جن نتغرا يوغالو استاي منكو اخذكم لنا تايك غيركم لنا نيركم اوزخينكم اوشتنا بحشيت لقامت حيزنا نيرنا دقم طبقهم غيركم لنا نكو عقدكم لنا سو حجم تنسام لتعاطقوا وتعاطقنا هنا
ኣይኮነን ሕዚ ከምቲ መጀመርያ ልበልኩኹም ኣይኮነን ሕጂ ስልጠና በቂዕ ወሰደት ዲኤፍ ከም ሃገርና ድሮን ከም ሃገርና ታንክኛትን መድፈዕኛትን ኣስልጢናስ ሰልጢናስ ቅድም ለኳሲ ኣብ 8 ወርሒ ደኻዓ ዓቢናኩም ኢና ትትፈልጥዎ ቅልፅም ትግራዋይ ዘኒኤ ኸዝለ ኣይ ትግራይ ክትስዕርያ ሕርር ወሉ ጸላእትና ቴንኪዩ ኤርድያ ክብሪ ልግባእኩም ኩልኩም ብጣዕሚ ቴንኪዩ ሃገረ ትግራይ ግን ከምታ ዓንተ ወይ ልግበርካ ያ ዝገዛዚ ኩሉና ናይ ባዕሉ ኣጀንዳ ሒዙ ክመጽእ ይኽእል እዩ ሶ ቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ክወፅእ ልግብኦ ብቻ ኢና ክነውፅእ ኣለና ክወፅእ ዘይንደልዮ ንሕና ከውፅኡ ልፅዕሩ ስለለለውና ኣፍ ኣፎም በለም ሲካ ጉንዱ እዝኖም ከምላ ገርካ እዩ ኣደሙ ኣድግማ ናደካዕካ እዩ በይ ኣይኸውኒ እና ቴንኪዩ ብጣዕሚ እየ ለመስግን ተዋሃበን ዕድል ያኒ ለይ ላይ ፈሎ መልስ ለይ ሚሊ ኩልኩም ኣብ ዝለለኹም ፈለው ኩለኩም ይፈለው መልስ ከለኹ ኣነ ጋጣም ፈለው መልስ ለይ ወድ ማዕለዋ ከመይለኻ لحد يا غير مسجن كامل اتقول اذا غدا دا خندي دس يبل يبصر بن يغزع عم زي كتري خلاص تبارك بزكات امان لا تقرا كويو دا تقرا تسعري يردا خليت قياوت معلومات مسلا هذه يا حبيبتي ابغى دمي متنيرو يا وجزعتي نير وجزع متنيرو كرم غلا انا شقاوا برهان لغونه دا خونه يغزع خلا بصرو እና አጋጣም ቀድመይ ከየሉም በይ ካብ ትግራይ ምናልባት ቀድመይ ከየሉ ግን ካሊ ዕድል ሃው ድሓን መቀለስ ለዘለስ ይዛረብ ዶ ፈቀድሉ ይዛረብ ትግራይ ይዛረብ እሺ ቀኒልና ዝኳ ዛረብ ግን እና ግን በዓል እንዲስኡል ተዛረብ ለይ ደፍእና ለትና ውሽጢ ሓጎስና ኩልና እንተዛረበ ስንስሒቁ ኩሉ ተሓጎስ ከይመስለኩም ክንደይ ሓይሩ ምሸላስ ያላ ሰሓቃይ ሓራይሎም ተሓንኩቶም እዮም تحنكتم أنا الكرمن نكن بداية تحد حد إني وحواتنا منهم الفلتو للناس تقرأي تسأل سلال الولد بتري حنت نرسي هاوين إرك تقرأي تسأل تورنتين دللي تورنتين وا بقاردي ما تصعين خاطوي بعير صادق أن وذور حذي كأتي اللي دلله عامل كهت أتي تورنتين تقرد على يول أولاتن أنا تبغى تكابر عم يكرم لني تورنتين دلليولو فيدرال دونغوي نامبي تورنت لتግራይ ደምስሰና ንብለና አይና ደንጉይ ናምበይ ሁሉ ተምውሉ ኸዱ ፌደራል ያውና ተረጋጉ ኢላላ አውና በውሎ ትግራይ ሞይትን ተሰምዑ ከለው ከዓ ዕድማም ካምታ ናይ ደስታ ሆቴል አቦና ሲመስፍን ባይጻየ ባይነው ስኹመ ተኸለው መስክ ድፍእ ለሓደሩ ብዳርያ ወይን ዋዳ ይኾነ ጎማ አግሩ ድፍእ ለበሎም كما أختكون يهزون تديف ميتو سكلا بطوط على حدرة أو شرارة تقرأوا أي لو ذيك ما تسجن بتعمي محفري تقرأوا أي كوينسي ناي بتسجنا أورمو منم زي تناقرسي أو شراري ناس بقى خمسة يوم تدفينهم كنت زي تديف ميتهم خمسة يوم تماريخهم ماريخنا من المارخ قردي هوام كم لنا قروهم لو حد خمناي والتاي تول فاناي تول كله تأتي يوم بتم خلابات نايت خاوذي لخد خلابات تنيات باتم ترحم نوح نيرا ويا تاركان هون وبعامهم بي بحدا وكانوا يوهانس مانجاك تعمل يلا مسجنا أتيهم رأي وبليلو لملا كتاچو مهر ولا من هو تمرتي جنرال تاركان ولا من هو جنرال لا يخل عام ذو ليك على عمله تمالكنا يا تاركان تما بسلك دويله ما أخوي نملتو جنرال برهان بحال ناي شرارينا قط ما أخوي لحس لبلم لا أتيم تلحسو هيا طارقان سلك بسلك وخينم لا تواصل ايام نيرا لا مرح ايام نيرا ግን እዚኣቶም ሕደጉ ጦርነት የድልየናይ مسوزهم تعرقوا يكرت حاتيتكم عدكم اتو خمبال اور حقنا اتينا رغطنيا خوينكا امخ عمون سيتلعل بوجه مقرصه نما قلب بوجه محاز نعدك حمز ججر حاز الا بل لو قزلو وا جج يد يحشي ججرا يقرص يدي خسار طرنت يخون يدي او تخوينم لي يوغزو زوم لحستي دكات يوحنسينا دكراس علي لا ينور راسكم تبطر تمالف طاليان كوينو ጎጃም ህዝብ ለጥፈ አፄ ዮሐንስ እንትን ተለምዑ ጉል ተናገረ ትግራይ ነይሩ ለለው የግዳ ሰምሐረው ጽየሞ
يقدا سقشت تلي قريم حرتن تينمو أبالي تنو هذا عم تبود حري أنا حفر ليول لك حتى يوحنس كوين يقول عم تهزق عم أو خوي نمسي ليه ينقر حتى يوحنس يحمق يشاف شاف هزون يري ولا كله ما سابو الناس زرو انت يكبر هذه جنا قر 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 كالوسي يمنا تسمع توقي عم بيسقا المتقطق كان مع قر قر بقى لا دغ دغ قر قر هذه ما تيقدوا ما مرص يولم سات مناغرنا ناغر يمناي مناتهم هيوتهم يلي ساتهم افهم يناغرن بل يلن مخنياتو تيف ابزقو منادي بصيحو تديف بلصقنا انقطقيتو زلو مسرت يولم يتخالي بلي بنديت ديو بلي فلاطو ديو بلي تمرت ديو ወይ بخالي تعسيو الخدديو እንኳን ጉዳይ መጽ እቶም ብደም ካብሩ ሰም ስጋ እግሮም ልጨልቆይ ብደም ግን ናይ ትግራይ ምምላስ ይውለም ርእሶምውን ሳተይ ትግራይ ميت جبر ميت جبر بيتواي الناس يسرد خنا هذا تقرأي تفاوى نهات أرك أنا سنتي سعي سلستي كم تحيدو إيش تبو تمشي على قيم وسوات النوديم هذا بهوت تموذين يا وصلت عند اللغة أفتو حلف إنه تنسخ فيلم ديم نيرم ساتم ديم نيرم وزي أمثلك لهذا تقرأي متشف شاف ترايو هذا تقرأي كم يقدر كاي تأفت راح القية زل قيدو زر درجن مرأي خوين له نحن أبو ذحين الزهري حنت استيت نرى بغنا مدياسنا دقافة تريف ندياجن لمن تاي مسار وسراوي تسلم تاير إيه لمن تاي سلطان إير إيه شعبي سؤال إني حاوي لمن تاي ناس نايرين ذي كي جايو السيء كنا مرأي خونا يا أبي أحمد يفلتنهم بطور الناس زي خالهم مديان دي بمديان دي الأسبوع في مديان العلو الدوراني حيل خاطر إلك قد نتيو تحت الشك خاص أطول هذا كوتم رؤوسهم مدنو تمالي ما يتعلل لحي واحد تريف ما يتعلل لا مستر أبلغ ذا بالناس انتهي وقت بأنه شراري نام مسكرت كو شراري نام هزت رياكو أمسكي راكو شرارينا شرر تولديهم شرر كان عن بالينا أساقو يا ود مغلا أساقو يا حريراتهم كستاي زخونو تايديا لك أنا تقرايت السعر مسوالكن بعدين مع حواتك أحقي سومنا أخلا أي تصنعون مروخ مسجبرون أيرجع أولنا اللغي هذا فليتك لهم أبناتي تخاطرني أو كل لو صحيح ندرفي ودمق لازم كل شيء تعشمي قبلك يروي يبدأ بغير كمالتي بالتعمين نقرر وعرضات حواتنا جانا حواتنا ودمق على حوي يعني أسمينا الطرقة ولا يو ودمق على أبيت كبرتي هاي الناس لبامي حسب هاتي أطلي خوا أبزا شراري ندال على الخياسي أحواتنا درون دبدوات ولقد محزي هندي تأمنا أنا مالي من يوصل مال الزم سوا معلم يمتنا تروزلو تاخوين باري تزق باشو ناشررنا يدو لخان حتى اللي قرب عنده توك فيهم هذا مسلكي انا كوسي اللي قرب انا نقركي انا حدا نقرك نقرك او خلنا لكم ما استاليم كقروا خلسي ابيتو بعتي تلفزيون ما يناغر دو اطفو يبلو يمزغبا اسرائيل سلسته درجه مسمار مزغب له مالتي እና ታ يملكي تزغيو ሲወጽሎ بعلم دي لفل تمركونيا سيتريم دخي او كو لتريم دلخي بعلتم وصيم ሓደ ወገን ከዓምሎ ይሰማዕኹ ድሮን አንድ ልጅ አይመለሰሽም አው እሺ አሁን እየነገርኩሽ ነው ጉልኮ ለወገዝ ሓደ ቋድ ምርኽሪ በቃ እንደገና ታይክ ብለክ መስታይሎም ለይ ሐፍርሲ አንሳብ ለይ አንሳብ ዘይ ሐፍርሲ ታዲያ ብለም ድሮንሲ የሞትና ይላውለ ነይሮም ደምሲስና ይብላውለሲ ድሮና ይና ያጫጫ ስሒታ ቀቲላቶም أتعرف على مبروك اللي زيلهم بطعم خطوط ولا كنت هيكبل كحصر لكم لخالات خيط حذلكم أنا عن من قدمون وعلو عقل صحتي من قدمون أيوة هذا كنت هيكن قبر لنا هذا حوات عاوزي ذا هذا انت لما مرح وريدي مسلكم مانم تقاومي قلبل مانم زخونه يكون تقراي بخلت اقرات او انت يبلت أو دي تقاوم يكون لما ختنا لجبر يكون
لمن يخون لمن يخا تقاوم تقراي بخلت اقرا ططو سقع تبل حنت ነገር አውዚ ማንም ነገር የለ ይተውሉ አብ ማይዳ ወሪዱ ቀደም ሳይክል ላعرኩልህ አለሁ ይዕርየል ነይራቱ ሃውኒ አይ አተባ فين تأثير له هذه يصحف نرى هاوني بسرعة هوني بسرعة هوني تحدى معرقة مرة كده ما أنا سايكل تقنا الله لني أريد لني را من المشكلة هذه آتيوم اللو علسو أنت لا أتوا لك آتيوم اللو قالت له سعول لو يوم مالتي هذه تعين هنقبر لنا وذي هذه كرارة داية بزح بقى خمسة عينة بحسب مني بحسب كمنك يلل أو حسب ساعات يلي حلفه كامنا يوعل بالطريقة 4 فايل ب4 نت فايل تعطيهم طولوا من رجل أنا قريبنا كرارة دا ندخل أبزي أدقف ترايد قلنا بعلنا طرحنا بلدنا بقى انبرق تعطي أخذ هذا مرده داس لعلي جيتاچو طورنت كاب ططو كاب لولت إذا سكع حزي أفهم زي ططو لنبي بلاي بسراخ ندينا حلقنا سكع هذه ترى دقيقة مفتح لي أخلو أنت أدقسي لا طعن كان الأرض تصنحمه أو تقصل ده حرق إنك تحاول أو يتقري غيرك تحطوا عند اللي تحطوا لو قحفة هتوقفه زين قحفهم تحطهم لي يحد صويهم بقلك هذا نحن تقارو خمين وقر أو قلنا تريفنا وإنا أمان أنت نقرك عم كن بوست يبلنا بعلم تبان داتات لهم الناس وإنا نري شمت ما مقنع تكون كون يبلنا أنا أو قلنا هذا تكون أو قلنا تريفنا تكون كرعة تسمعنا له بتعم الدسي لنا أيو في يحمق مرال تقمط مطي ومل شررنا شرر بالوم له قطيلنا إذا لم بسع مصراي شرر لما له بقى تقمط يا أخوينا علم أنكت كتاعنا أيهم أينا خبل دليل لي بانداتات جن أودي ولا صحيفة لكم ما سيتهوب أودي ده يكون كن ما يتقبل تجراوي وإذا ما تقبل تجراوي تختل لي بالله 4 نتوعصويه دحر عوت ما جينات كمية دحر عوت تلوه كم أخوان زلوا خبل لي دليل يعني اللي أيهن وعرتات جانو فلو لك يا يردو فلو إن كل شعب أو لا تدفي أو تدرفي يدرف كل شعب أو تبليه تسعسعيه بدم يتعش من لا يقبر لا رأخ مالتنا أو ذي شر لولكم لنا قاعد عم شر ولنا شر نبهال أيهم أيغنا كبري ما قوسي لسواءاتنا تقراي تسعر عسترت كذا يعني اللي يغني لنا مليسا كان له لكو تقراي تسعر تتبهي لست نارد لك إيه الحوصة له كل جزء ورد معلومة بقى أي بزقت عمي ريهم يخون في بروفايلي شو مكيرة تقراي تسعر إنه تأخذ دليل كلنا غيرنا لنا أو تمال ولا تجارب اللونيرة إنزل لي تحجم لما نقله تقرأ السعرية سو 4 نت فلوتيو هججن كنقبرو زلنا كلاتنا شمنا نقبر مو دحريو تقرأ تسعر كن فلتونا لنا بقى إذن بانداتات أبز ماس ميديا زقبرو ونقرت أي مسلكم زي اللي حاسوت النامتهم بزح نقرات عجبوشتي مثلا نعم كم زدو قنا قداسي يكون نبز خزارة بلو مالتيو اي قالو دي يلن طلع انت خمس قبر فلطيو تعينت مرزي اماس ميديا ينزح نفلطينا نعون مدفع هذا خنفلط لنا مچم ابዛ حج ساعات رقصኛ እየ እሱም ለና ያቦታቶም يم ዝገብሩ ዘለዋ ንሕና ለና ያቦታትና ኢና ንገብር ዘለና በዘጋጣሚ ትግርኛ ተዛረበ ሁሉ ትግራዋይ ማለት ይኮነን ምስ ደርግ ወጊኑ ዝገበሮ ለምለኻ አይደግሞ ወለው ደቆም ስለዚህ ትግራይ ተስዕር ኢሉ ዝጽሕፍ ባንዳ ስለዘየለ በትክክል ትግራዋይ ዝኾንካ بعدኻ ዘይት ዳራደር ትግራይ ተስዕር ኢልካ ሽምካ ቀይሮ በቃ ከነን ጸረለና አንጽርና ቃልስና ክንከይደለና ከምታ ወድ መቀለ ዝበላ ትማሉን ይዛረበላ ነይረ ቅድሚኡን ይዛረበላ هاجر تقرأي تفلتيها أبجزاي انترفو دقافة TDF انترفو تقرأي حرور مانم باندا متيو مسو أي زرار بني أنا ترجم يبلون 3 عامات تزارينا له ودينا هنا عطينا هنا زوجة حجي نزرار بلو قال خي يكون مالها أفلتي أبينا يرجع كلها أفلت تم آخر له نجار يلا تحمق يكون تتصبق يكون تقرأي أبز حجي ساعات زمكرلو زمعادلو زبللو تايم يكونن تبعبيو تحماق تصبق ريوي بعينو نزرأيه نزطميه اي تصقيب كلخا خطب لي تخل نزصقبله طمي خلخا خطب لي تخل يفلطو ويم صبق يرمز
ሕጂ ሰዓት ንነግሮም ነብሎም እንማያጠሉ ከምዝሎ እዚ ሓይሽ ኣይኮነ በቃ ግጣም ገጥመሃል እያ ግጣም ገጥመሃል ሽዑ ስራና ተዋፃና እዚ ሓወ እዩ ዝወድሓትና እያ ይጠቅም አንተ ኣይ ዝበሃል ሃሊሉ ዝኸደ ኣድጊስያ ኣጥቢካ ጻዓኖ ሃሊሉ ንዝኸደ ንገብሮ ነገር የለን ምስቲ ይሕሸን ዝበልካ ይታግሩሰው ነው أو حاليلو زخده وناتي كاس عنه إيوكو هابو تبغير كجبر ملسنا استيو زلوا توم بفلاي بقى نحنا ماليانا أفليتنا إنا مرجسنا أفليتنا إنا تبدو سبات ديسكس أيد لينا مزوم سبات اليوم مزر راب أيد لينا ثلاث عمت مول عنجر تواهيلو الديو نديها نعاحلي لا نديها سيات على المسيح دفر أيو كم زخل تشعن عسر سلستن نعاود ديها قول ندو بلاي تبلوني خان حدا ود سر ما أدي دي ولا دي تسوي زحمل لا السخا حمم الله الكاختو قدو دي تخلي أي دلن عدي تملكتن عدي رستي مالنتي أي ملكتني إلو خيدو متصالة أزقت أما متصالة إني إتجابتا بسر لخ نزارو ميبلنا قداينا يخوني أبزي أخنت أخاخب زلنا بزعبا قداينا بزعبا عدنا تخنقبر لنا أبزا ماس ميديا نقالو سم زلنا سبات تعينت مسمر حزنا خنكيد لنا إنا لا ولا ننحد حدنا خوينا زخوانا ميس أندرستاندينج تتفتيرو زي تردعنا نقر انتلو بفتاريناكم أبزي نزارة ربو يكون أماس ميديا منم أي نزارن أبزي حج ساعات بفلاي بكا ماليها زصرخا ماليها زفلتكا أنا بقى تقراوائية تقراونتي تبل انتلخا بمنم تأمر أبز ماس ميديا متيها بزعبة دبرت يعني يخون بزعبة حوحات يخون بزعبة زخوانة يتفتر تزارب له مخناتي بالكان أبي تزارب انتي تقبرك تفلت لك قلتاتي هالو أي هالو بوشت انت رأينا خن مع عادلو خن زارب له زلنا كأول ساقن إذا خمس خوينو إذا أجندة زوج وزقله خمس خوينو تجسستين يخون إذا أبز ماس ميديا زلو بفلاي تقامي زبل بهزب يشكت زلو بهزب يزنقد زلو قالن عخم زخوينو نعم هزب خادم تخون نعخم زخون يلن بقى حج دمص نخونلو نحنتن يا هاجره تግራይ ትብል እያ ወዲና ለና ካወጻ ገለ ከም ዝኮይኑ አይንታይና በቃ ይምልከተና እዚ ሁሉ ዘጋጥመና ሕማቅ ጽቦ ዘጋጥመና ዘሎ ሰአን ብሰንከቲ አብይ አሕመድ ዝበሃል ብሰንከቲ ሓዚልኩሞ ሓንኪርኩሞ ተኸዱ ዘለኹም ከይትንከፈና ኢልኩም ከም ጻጽ በቃ ታሽም ተብልዎ ዘለኹም ብሰንኩ እዚ ሁሉ ዘመጽ ዘሎ ሕጅላ ኣብ ትግራይ ከምዝ ተፈጢሩ ከምዝ ገና ወላ ብደውካ ኣብ ትግራይ ተተሓርድካውን ኣነ ጉዳይ ይኾነይ እቲ ተጣቃዓሉ ዘለኻ መንግስቲ እሱ እዩ ንዓናና ብዘብጽሕና ዘሎ ስለዚ ኣንሕና ከዓ መጀመርያ ዝግድሰናን ህላውነትናን ዓድናን እሱ ኢና ንጽርና ክንከይድ ዘለና እዚ ሰብ እዩ እዚ ንዓድም ጽኹን እገለ ከምዝ ኮይኑ እዩ በቃ 6 ዓመት እኮ ኮይኑ 6 ዓመት እኮ ብዙሕ ነገራት አጋጥምና 6 ዓመት ተጨፍጭፍና ህዝበይ ሃለቀይዱ ሃሊቁኮ ብخلاش ጥራይ ዲ ህዝብ ሞይቱ ብጥሜት ብሰአን ሕክምና ብዝብኢ ብቁሪ ይመውተሎ ዶ ታይዲ ዝኸውን ዘሎ ሓደ ከም ዝኮይኑ ንዓድም ጽኹን ንዓ ከም አይንኸውን ንማንም ድምጽ አይንኸውን ዘግድሰና ንሕና ኣብዚ ሕጂ ሰዓት እቲ ጸላኢ መጽኢና ዘሎ ግጠም ገጥመሃል ኮይና ዘላ ግጠም ገጥመሃል ኢና ዘለና እዚ ናይ ሕሊና ስራሕ እዚ ገለ እሱ ዳሕራይ ክነርክበሉ ኢና ሕሊና ክህልወካ እንተ ኮይኑ መጀመርያ ውሕስ ዝኾነ ቦታ ክትከውን ከለኻ እዩ